آمین یا رب العالمین. ابتدا سندر تمام قسم تعریف حمد و ثنا خالق کائنات حق اور لا انتہا درود و سلام مبارش کائنات کس خلیل پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. حمد و ثنا تو درود و سلام پاتر یتس پرفتن تو معدیت کس دورس اندر با الفاظ دیگر یت حالات خیز حالات نظر تل یوان تو اللہ تعالیٰ سن شکر کہ اللہ تعالیٰ چیس ون تھی یہ موقع فراہم کرن کہ تو اگر نہ زیادہ وقت قرآن و سنت سوچ لگو کی لیکن تہند خاطر اسلام تہند خاطر اللہ تبارک و تعالی ہفت کی اخ دو یوزن جمہور کے ناو سوچ منتخب کرنا آو اللہ تعالیٰ ہم چھ ایسی باضد طور یہ باوت کرمت کہ تو ایسی جمعہ دو پن سوری کاربار خرید و فروخت ترک کرت اللہ تعالیٰ سندس گرس کن اللہ تعالیٰ سند گر پٹ اس ناد تو وات تو ایسی وت نادس لبئی کرت ام پتہ رب سندس گرس کن پن قدم پکنا تو اللہ تعالیٰ سنچو وریہ زیادہ تہی تم درمیان یہ احسان کہ اش اللہ تبارک و تعالی جمہ کس موقع پہ پنس یت گرس اندر ان توفیق کرن عطا لیکن اک مسلمان گس بحثیت مسلمان زہ تھکاوٹ محسوس کرن اللہ تعالیٰ حض گس بار بار منگن کہ اے عظمت والے رب اللهم احفظنا واحفظ جميع المؤمنين والمؤمنات واحفظ جميع المسلمين والمسلمات پروردگار سن شک دیون یور یہ توفیق مگر اشی دعا کرن تمام مؤمنن تو مؤمناتن تمام مسلمانن تو مسلماتن کر حفاظت اس سارنی تھو پنس حفظ و امانس اندر تاکہ اس روزو بار بار قرآن و سنت سوت سیراب گسان اللہ تعالیٰ تھوین تہندس حقس اندر تی دعا قبول سنس حقس اندر تھوین قبول سانن والدین ہندس حقس اندر تی قبول آمین یا رب العالمین. تو سری شو بخوبی واقف یوزن اس پتمس جمعس اندر موضوع اصل سون موضوع تو عنوان لعنت کس لفظس پہ چلان کہ ات لعنت کس لفظس کچھ مذمت کرمس اسلامن اور تی گئی اس واریہ جمعہ بوزان لیکن بوزس پتمس جمعہ سے اندر تی عرض کرن تو آز تب تیاد دہانی سہ گو کہ واریہ مسلمان ونکس تم عمل اندر گرفتار سپدمت اگرچہ سو اسلام زانت عمل کرن مگر اسلام چس ون کہ چانی ات عمل لعنت کرن اللہ تعالی چانی ات عمل لعنت کرمس ملائکت المقربینو چانی ات عمل لعنت کرن جناب محمد رسول اللہ. لیکن اگرچہ اس ون دون عمل تذکر کور لیکن گوڈنچ عمل یس اس تہ برو کن بو پن کم علمی مطابق سو گئی کمپلیٹ میان کم علمی مطابق گئی سا کمپلیٹ اگرچہ تات متعلق واریہ کی بی تھی علمس اندر آسی آمت لیکن بہ ہوکس توتان وتھ کی
میں عرض کرنو مدا و مقصد دویم سا عمل یت لعنت کر اللہ تبارک و تعالی ہن سو کر اس پتم جمعہ اندر عرض کہ سوچ شرکچ عمل لیکن اس وقت یت نتیجہ استا کہ سان ماج امت چ ماج یمن دون ماجن ہند میں پتم جمعہ اندر تہ برو کن تذکر کریاو یت اندر گوڈنچ سانی موج اس ام حبیبہ اور دویم چی ام سلمہ یمن متعلق حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ بیان کر کہ یمو دشوی وی ماجو کر عرض در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم عرض کیا کرک تیتی بوزو قبل اس کے کہ اس اس فضیلت بوزن یمن ماجن ہنس پتمہ جمعہ اندر بوز ایسی کہ اس زن ام حبیبہ اس امس کرتا اہمیت چھی امس کرتا فضیلیت چھی لیکن تم پتہ اس ایسی دیمی ماجو ہن تذکر کریاو سو اس ام سلمہ امس متعلق بوز ایسی حدیث مبارک کہ یہ موکر بیان کہ میں شو بوزمت کہ فرمومت چھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم سات تو بیمار اس اس خبر گسان تو کہ میں انداز اس پن الفاظ بیمار اس برون کن دوہرا ہوا یہ چن تذکر کرن ضرورت کہیں تے کہ اس یہ بوز اس پتی مز جمعہ سان اس پکو برو تے کہ اس وقت چواری تیز چلا ام پت چ ام سلمہ کرن بیان رضی اللہ عنہ فلما مات ابو سلمہ فلما مات ابو سلمہ قلت یا رسول اللہ کیف اقول ام سلمہ کرن بیان یم سات میں خاندار گزرو ابو سلمہ یم سات میں بنن خاندار گزرو یہ گزرن پت گیس بم الفاظ مبارک دہراون در خدمت رسول اللہ مے کرتو حض ذہن نشین کہ وین کم الفاظ آس بن زبان پہ انن یا رسول اللہ سانی خاطرش عبرت سانی خاطرش لمحہ فکریہ یل یت کنس ماج پنن خاندار گزرن سکن انداز پت پن الفاظ آسن استعمال کرن مگر یہ اس امت چ موج یم سات امس خاندار گزرو یم سیت امس گوڈنک نکاح اس یہ گئی در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم عرض داش نہ کرتو حض بیا بکم الفاظ آسمن دہراون پنہ زبان قال تو فرموس رسول رحمت اے ام سلمہ تزی یم الفاظ دہراون اللہم اغفر لنا اللہم اغفر لنا ولہ تزی ون یم تو ہک الفاظ دہراون رب سے منگن اے عظمت والے رب اس سارنی کر مغفرت بے کر مینس خاندار است مغفرت اشے میں الفاظ دہراوا بہرحال ام پچ ام سلمہ کرن بیان رضی اللہ عنہ دپان ام پت کر ہم بیان بے کم الفاظ اسے دہراون واقبنی منہ عقبا حسنہ بے عزیز ادو حس سوئی سوئی منگن عظمت والس ربس دپن عزیز پروردگار میو سائی یس چی اس چم عطا کورمت یعنی خاندار سہ گو یم دنیا سہ گو یہ دنیا ترویت مگر بسے منگن مے کر زم ون ام سند خوت بہترین مے کر زم ون ام سند خوت اعلی نکاح عطا یعنی یم سات امی حدیث پس منظر چھ اس پاران تچ علماء کرن تشریح
دبان أم سلمة سندوس بازبت طور يعلان يوز بني جاي يجيز يقيد تويت كيف قد يأس مينس خاندار شو بيكنس خاندار يوتا رد خاندار نوس ربن عطا كرمت قد يأس دود بحترين خاندار كس مگر افسوسك مقام چوية ونکن کس دور سندر مسلمان تھوزو یاد جوان تھوزو یاد ماج تھوزو یاد ہمشیر تھوزو یاد اگر جو مولوی صاحب تو ابروکن حدیث آسی پارن لیکن اکس مولوی صاحب چو حق امس پرچ پر وردگا واللہ العظیم انسان چو کھوچن یت خود بہر پیٹ کھچنس یہ چن سہل جائے یت جائے کھچن چن معمولی مسئلہ کے تکیز یہ تنس کھچن والس آسی پرسگور محشر کس میدان سندر امس چو حق بنن اگر یہ حدیث مبارک سے پورت سکرون نو جنریشن سکرون تم سادک دور اگر تمی ویز تد دورس اندرت حدیثس خلاف چا عمل گچن موری صبح چو حق یا آسی نوجوانن یا آسی ماجن تہم شیرن یمی چیز چ باوت کرن تی وچو یوس پنس خاندارس متعلق یوتا رت ذہن تھوت لیکن یل اس ونکنک ماحول وچو یل اس ونکنک دور وچو یت اگر خاندارس اندر نم نمت کوالٹی آسن امس اندر آسن 99 خصوصیات اک آسس کمزوری آسس نوتوری آسس بشریت کس تقاضس اندر یل امس گھر واجنے ات غلطی متعلق معمولی چ پتہ لگان یہ چھن امس پانس نش کت روزن بلکہ امچ ڈنڈور دن بلکہ پن خاندار یہ بدنام کرنش کوشش کرن گسن کرن گسن کرن بہتر اگر امس اندر کمزوری یہ کرو پان ون سمجھوت کرت پان ون کرو پانس اندر اک بہترین انڈرسٹینڈنگ پود تم پت کرو یہ مسئلہ حل یہ گھس نوٹن واتن یہ گھس نل کن زٹن واتن یہ گھس نوکاپس تم واتن گڑ آسو کوشش کرن یہ مسئلہ آسو پانے سدھارن کوشش کر مرض کرن ام سلمہ رضی اللہ عنہا امس فرمو رسول رحمت دس ربس یہ الفاظ تم منگن میس تم رت خاندار عطا کور مگر بس منگن مے کرزم ون ام کھت بہترین نکاح ام سلمہ کرن بیان رضی اللہ عنہ فرماون فآجبنی اللہ عز و جل منہ مگر یل میں یہ دعا کر اللہ تعالیٰ ہن کر میں ات معاملس اندر اک بہترین نکاح عطا سکسوس محمد صلی اللہ علیہ وسلم یہ دعا کرت کر مے اللہ تعالیٰ ہن یہ فضیلت عطا یہ اہمیت دتنم الى یوم القیامہ مے آو نکاح اندر محمد رسول اللہ نکاح کر سب دو جنگ بدر گسن پت عدت گزرن پت سب دو نکاح مگر جنگ بدر سبدن پت بہرحال مے چھ بیان کر یم چھ تم زماج یمن دویم نکاح اس رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ چھ آب سمجھن یوان کشیری اندر چھ سو ماحول ونکنس اگر یت کان دویم نکاح کری چھ آب یوان سمجھنے مگر یمن ماجن اس دویم دویم نکاح مگر نکاح اندر کس اس جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بہرحال مے چھ بیان کرن یم آس تم سماج یم آس تم سماج یمن اسلامن یہ اہمیت دت
یما سابقون الافضلون وعندر اگر بہت تو پرچو جوانس پرس بام پرکس یا باقی علاقوں پہ چھو تو آمت اگر بہت تو پرچو بدب ہو تو شو پتا سابقون الافضلون کمن آون یاد تھو اللہ تعالیٰ کر سنس علمس اندر اضافہ انشاء اللہ سابقون الاولون گئی تم یمو گڈنیت ایمان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمو سیمائی تم سماج یمو ابتدا سے اندر ایمان یمائی سماج چھ تم سماج یمو عرض کر در خدمت رسول اللہ مش بیان کرو سا عمل یت عمل لعنت کر اللہ تعالیٰ ہن یت عمل لعنت کر جناب محمد رسول اللہ یمائی زماج یمو حبشاس ہجرت کرمت حبشا پت کرک مدینہ ہجرت مگر عائشہ رضی اللہ عنہ فرماون یمو کر مدینہ سندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمت سندر عرض فرموک اس حض و حبشس اندر اس اک گرجا گھر یت اندر اس تصویر لگ اس حض و تت مختلف تصویر مڑت یا رسول اللہ تو رسول رحمت کیا فرمونا صلی اللہ علیہ وسلم فرموک اولئک اذا مات فیہم الرجل الصالح او العبد الصالح بنوا على قبره مسجدا وصوروا فيه تلك الصور اے ام حبیبہ اے ام سلمہ یس تو تی حالت وچو تو شا پتا اصلی کیا چھو وجہ یم یمو اندر تم صالح انسان یم گزرے مت یا تم صالح بد یم یمو اندر درامت یمو کر تہند مرن پت اکم یمو ہسا کر یمو بنائی تہذن قبرن پٹ مساجد اور بے کرک تمن متعلق تصویر تیار تم چھپاوک تم تھائک چپکائت اے ام حبیبہ اے ام مسلمہ یم چی یہن تمہیں بزرگ یم یمن بروچ گزرے مت یم صالح یم نیکو کار مگر یاد تھو اولئک شرار الخلق عند اللہ اے ام حبیبہ اے ام سلمہ یاد تھو یمے چھ تم یم اللہ تعالیٰ اس نزدیک ساروی کھت بدترین لوک کشیر ہندس مسلمانس کر سمجھ کہ سانہ خاطر کس رہبری تو رہنمائی اس کرم جناب محمد رسول اللہ یم ساروی کھت بدترین لوک یم قبرن مساجد بناون یم قبرن میلگاہ بناون رسول اللہ صلی اللہ علیہ وسلم نزدیک یم ساروی کھت بدترین لوک بہرحال یہ حدیث مبارک رودا پتمس جمعہ اندر انکمپلیٹ اور تہ آس ثابت گومت کہ یہ کوتا خطرناک تو گلیز عمل یت متعلق پان آسن یم الفاظ مبارک پن دہان مبارک استعمال کرم جناب محمد رسول اللہ ام پتہ تھو بیاکھ حدیث مبارک یاد حضرت ابو حریرہ رضی اللہ تعالیٰ عنہ کرن بیان قال رسول الله صلى الله عليه وسلم اجتنبوا السبع المؤبقات امانه الصحابه بجو تمو ستو كانو نش يم حلاقت كرن واجب كانچ تم ست گنا يم اكس انسان اس حلاق كرن صحابه اس زبردست بيدار آسن صحابه اس زبردست حساس آسن یتھے تمو بوز تمو کر عرض قالو یا رسول اللہ
وما هن يمكن هست گنا يمكن هستم سات کام يم حلاقت کرنے کس انسانس يم حلاق کرنے کس انسانس بکر اکوئی چیز امو مزارس اگرچہ میں باقی چیز موضوع سو تعلق چن تھاون لیکن آت اندر کو رسول رحمتن صلی اللہ علیہ وسلم یہ چیز تی بیان فرموک الشرک باللہ اے میانو صحابو یہ موسطو اندر چاک یت سگو کہ اللہ تعالیٰ سویت کا شریک بناو یمس انسانس اندر یت فیل آس یس انسان یمن ایکٹیوٹیزن پت پت آس یمس اندر یم حرکات و سکنات آسن سگے زانن تمس کر یہ حرکت ہلاک تمس کر یہ عمل ہلاک تباہ تو برباد کرس اللہ تعالیٰ دین یت امتس نجات یت جماعتس نجات یہ اس دویم حدیث مبارک یہ اس دویم عمل یت عمل متعلق رسول اللہ صلی اللہ علیہ وسلم لعنت کرس ام پت بوزو تریم سو عمل یت عمل متعلق لعنت کر اسلام سو عمل چھا کیا سو گو اللہ تعالیٰ ہس ایزا واتناون بے واتناون ایزا جناب محمد رسول اللہ انسان ہے کہ سوچ تھی کہ بے حقا اللہ تعالیٰ ہس تکلیف واتنائیت بے حقا تکلیف واتنائیت جناب محمد رسول اللہ مگر بون بنیادی کاز تو بنیادی سبب چھکیا انسانس کیا چن فکر ترن کہ بچس واقعی طور اللہ تعالیٰ ہس ایزا واتناون بچس ایزا واتناون محمد رسول اللہ تت بنیادی کاز یل تو قرآن مجید پریو اللہ تعالیٰ دین توفیق پرمک مت دین توفیق ربن اوس تل رسول رحمتن صلی اللہ علیہ وسلم فرمود فعلم انه لا اله الا الله پس زان پس کر جانکاری حاصل پس کر علم حاصل کات متعلق لا اله یہ چھ میں تہی بیان کرون اذا کت پٹ وات نا وی انسان ات پت کنی اک اہم کاز سو گو کہ انسانن اندر چھ علم چھ کمزوری انسانن اندر چھ علمی صلاحیت واریاہ زیادہ کم امس چھ فکری ترن بہ کتھ پٲٹھۍ چھس ایزا واتناون اللہ تعالیٰ ہس بہ کتھ پٲٹھۍ چھس ایزا واتناون محمد رسول اللہ مگر آز کر بہ اکوئی چیز عرض وقت چھ واریاہ کم آز کر بہ صرف عرض اللہ تعالیٰ ہس کتھ پٲٹھۍ چھ اکھ انسان ایزا واتناون قبل اس کے یل اس وچھو اللہ تعالیٰ ہن چھ سورۃ الاحزاب اس اندر آیے مبارکہ نازل کرمت ان الذين يؤتون الله ورسوله بیشک تم لوگ یم ایزات واتناون اللہ تعالیٰ ہس بیچ ایزات واتناون محمد رسول اللہ یہن انجام کیا اس تے کر بہ عرض مگر گڈنت کر بہ عرض کہ ایزا کت پٹ چھ اللہ تعالیٰ ہس واتن الاول علماء کرام کرن بیان المراد هنا بإيذاء الله کیا چھ مراد کیا کہ انسان چھ ربس ایزا واتناون گڈنک چیز سو گو الکفر باللہ اللہ تعالیٰ ہس سوچ کفر کرن یہ چھ زبردست ایزا اللہ تعالیٰ ہس الثانی دویم چیز سو گو الشرک باللہ یعنی اللہ تعالیٰ سوچ کان شریک بنو جی چھو ایزا واتناون اللہ تعالیٰ ہس الثالث تریم ووصفہ بما لا یلیق بہ تریم چیز کتھ پٲٹھۍ چھ اکھ انسان ربس ایزا واتناون سو گو اللہ تعالیٰ سوچ تم چیز تو تم وصف منسوب کریں یم نو رب سنگ شان اس شایا نشان آسان رب سوچ تم وصف
یعنی تم وصف تمس سوت جوڑن یم نہ تم سند شایا نشانس لائق چکی ہے. یہ کیا گو بدم تو قرآن مجید کے حوالے کی مثال تو تھو سری یاد بیدار روز. گڈنک چیز کر بہت عرض سو گو ککول یہود یت پٹی یہودو ازا واتنو اللہ تعالیٰ ربی کائنات چھ بیان کرن سورة المائدہ سندر یمو کت پٹ واتنو ازا اللہ تعالیٰ یمو ان ید اللہ مغلولہ اللہ تعالیٰ بچوئین اللہ تعالیٰ بچوئین اللہ تعالیٰ بچوئین اسم دینی تی الفاظ استعمال کرن یمو یہودو واتنو تقلیب دبک ید اللہ مغلولہ اللہ تعالیٰ سن دشوئی دست مبارک چھ بند مگر ربن کیا اس نے چیلنج دیت گلت ہائی دی ہم میں ات چن بند یہ دے ات چھ بند مگر یہ ایزا کت پاٹ واتنو یمو تکر بو برک کن عرض مگر ربی کائناتن اوس قرآن مجید کے حوالہ اسے ثابت دیت مت کریت یمن اوس چیلنج وآتاکم من کل ما سألتمو اے یوت الفاظ استعمال کرنے والو یہ کیسا ربس مبنو یہ کیسا اللہ تعالیٰ حس گئی وہ منگان تکرنو عطا تم نشتوئی انہیں محروم اس نے جائن تم یعنی خاطر تھی یہ اس ربس منگان اے کیسا من چھاوان کشن سو من چھاوان کہاں اس رات گزارن سڑکی پیٹ مگر تمہیں چو گزا تو تھی واتن کہاں اس کو اپنس بیت تمس چھ رزق داد رب ماران وآتاکم من کل ما سألتمو یہودو واتنو ازا ربس دبک رب سندی دست مبارک چھ بند کیا زمونک رب دتی تی ثابت گئیت قرآن مجید اندر چھ آئے مبارکہ گوا یم اس ونن ان اللہ فقیر نعوذ باللہ دپن رب چھ فقیر رب چھ فقیر اور سوچ اس ونن و نحن اغنیا مگر اس مالدار تہ پتہ ات کیا چھ بنیادی کاز پت کن یم کیا الفاظ کر استعمال دپن رب چھ دپن پنن بندن تہ خرچو رب سز وت یم اس توے ون دپن رب چھ دپن پنن بندن وانفقوا فی سبیل اللہ تو اسوں خرچاو رب سنگ بچان دا اے رب چھ فقیر نماز مگر ونحن اگنیا اچھ امیر اچھ مال دا یما چھ یوت الباز استعمال کرن مسا اما واتنو ازا اللہ تبارک و تعالی یوس یہود اور سوچ سوچ واتنو یمو یہودیو زبردست ایزا اللہ تعالیٰ حس یون دعوی اس وقالو ادھائی ربنو ربن اللہ وقالو ادھائی ربن اللہ دپنو اس عزیر علیہ السلام چو اللہ تعالیٰ سن نچو یو اس ایزا اللہ تعالیٰ حس یمو یہودن ہنہاز ان پت وچو نصارہ یم نصارہ کیا اس ون یمو کت پاٹ واتنو ایزا اللہ تعالیٰ حس یون دعوی اس المسیح ابن اللہ عیسیٰ علیہ السلام چھو اللہ تعالیٰ سن نچھو مگر مسلمانو کیا ربس گوا پت یہ برداشت کیا ربن کرے یم یہند الفاظ برداشت نصارہ ہن وچو سورۃ المریم کھول سو تو پڑھ سو اور یم سوچ سوچ یہ ذات واتنا ون اللہ تعالیٰ دپن ثالث الثلاثة دپن تریو من سو اخ خدا تریو من سو اخ خدا وار سمجھ سو یہ آئین مبارک تریو من سو اخ خدا آسن کیا ہو یم دپن یا تو چھو عیسیٰ علیہ السلام خدا یا تو چھ مریم علیہ السلام خدا یا تو چھ خدا پانے سو خدا مریوز دعوی
يموس إزاوات ناورم سويت الله تبارك وتعالى ما قال ربنا كرنك سويت بيان لقد كفر الذين قالوا إن الله ثالث ثلاثة بتحقيق كرت مولوك وكفر يمبنان چو ثالث ثلاثة أم بطوچو سورة المريم رب كرن بيان وكانوا اتخذ الرحمن ولدا يم نصارى دبان دبان اس رب تكو بين اولاد تاوا ربن كاو ان لقد جئتم شيئا ادا ايت كلام كرن والو بڑ خطرناک کلام کو اے بڑ زبردست کلام کو برداشت کو نہ ربس ربن کیا ونک تم نے کہا یہ صحیح کلام کرو تکاد السماوات یتفطرنا اے ان کلام سوج آ پھٹ آسمان تمہیں ان کلام سے کیا ج پھٹ آسمان اور سوج ونخ وطن شک الارض ام تہند کلام سے کیا ج گئی نیت زمین شاک اور سوج کرنک بیان وتحد الجبال حدا اے تہند ام کلام سے ہا گچن یمن پہاڑن ریز ریز کہن کو نہ برداشت پروردگار کیا ونخ انت اول الرحمن اے تو شا پتا کیاز تو یہاں چھو دعویٰ کرن تمس رحمان پروردگار اس متعلق کس چھو اولاد تھاون مگر کشیری ہندس مسلمان اس کاری سمجھ بچا چھس کرا میں اندر کوجا گلیز افعال چھ تم میں اندر کوجا گلیز عمل چھ سا یس نے برداشت چھ کرن عظمت وول رب یس عزاوات نا یا اللہ تعالیٰ ہس دس پر چھ لانت کرم اس پروردگار یا اللہ اور سوچ وچھو قریش یم اس یہ مکی قریش اس تہن دعویٰ کیا اس تم ساتھ پرن گس یہن دعویٰ اس الملائکت بنات اللہ ملائکت المقربین شی اللہ تعالیٰ سنس کوئی مگر ربن کیا کرنک بیان قرآن مجید کے حوالے تم نے کہا الکم الذکر ولہ الانثی اے یہ ونن والو کیا تہند خاطر گیا نکی تو رب سند خاطر گیا کوئی اے کیا جو فضول الفاظ استعمال کر ہاں یہ اس اکھ دعویٰ دویم دعویٰ اس کریشن ہن تم اس دپان ول اسنا شرکاؤہ یم سان تراش مت یم بت یم چ شریک کمس عظمت والس ربس یون دعویٰ کیا اس ات معاملس اندر بتن ہندس معاملس تی دعویٰ یس تم سات اس یمن مکن قریشن ہن یمن کفارن ہن سوئی دعویٰ مسلمان تھوت کشیر ہند مسلمان تھا یم اس دپن اس کیا دپن بت شریک ربس تم اس ما نعبدہم الا لیقربونا الی اللہ زلفا اس چی یہ پرستش یہ موجود کر اس چی یہ ذریعہ قربت حاصل کر تکیاز یم کرن اس ربس نزدیک یس مکن تمن قریشن ہن تم سات دعویٰ کشیر ہندس مسلمان سن دعویٰ چھ کیا میں چھ شرم گھن گوڑ یم الفاظ ونی اللہ تعالیٰ کرنک ہدایت مے سان یت ون عالمو دوپک اولیاء کرام گئے ٹاور یہ عالم ونن پن کھت بہر پیٹ یہ یمو گناہ گار کنو بوزمت واریہ تم نے موبائل چلوا ٹاور بغیر تو اس چلو تیت یہ دین یہ دین سے مذاق کن چھونا یہ رب سے ذات اس عزا کن چھونا لیکن سننے والے کون ہوتے ہیں مجھے شرم گھن بوزن والن متعلق یہ تو یاد نکھیں بلکہ یہ اک نامور عالم
بون ناو مگر الفاظ کر استعمال سشوانان اک ہے دو جامانے کافر و مشرک سچ دپان یس رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ زدان سچ کافر تو مشرک یت گو علم یت گو علم اوتان لوگ بوزا لوکن چھ مزہ یوا مگر مسلمانو بدم نو کپوروک فتوا کے مگر بدم فتوا سویس ربن دیت کمن یہود و نصاران دباک یوت دعوی تھاون یمس اندر یوت دعوی آس سو کافر بون ندم بیا دیسس پیٹ یت خود بہر پیٹ یہ فتوا کہ یہ کیا چھ کافر مگر بدپ یم چھ گنزرائمت کافر عظمت وال یس یہ ون رب تو رسول اللہ علیہ وسلم چھ کنئی یس یمن الگ الگ زان سو چھ کافر تو مشرک تمس نا پتہ ہوئی آسن بما کپرک الفاظ استعمال کرن بما پانے ذاتی طور شرکس اندر گرفتار مگر خبردار مسلمانو امی اندازک دعوی تھاون یمن متعلق ربن بیان یمن یوت عقیدہ آس تمن متعلق کیا ہو ربن لعنہم اللہ فی الدنیا والآخرہ امن چھ دنیا اندر تہ رب سن لعنت بیا سک آخرت اندر تہ رب سن لعنت وأعد لهم عذابا مهينا بيتين يمياد يمن دي پروردگار محشر کس میدان اندر سو عذاب جس مد چھون عذاب آس یم سے یم مد چھن تت عذاب تتس عذاب اندر کریکھ رب گرفتار بکر یت اختتام وقت چواری تیر گسان بکر اللہ تعالیٰ دعا اے عظمت والے رب اس بچاو یتو اعمالو نش یمن اعمالن چ لعنت چت کرمس یمن اعمالن لعنت کر رسول اللہ صلی اللہ علیہ وسلم.